قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد زما پروردگارا 141 کسان ستا وحدانیت پر درو دیوار کے دکڑو اور ایبے 400 کسان رب ستا توحید دلتا سلیریش گینٹے بیا نہیں رب ستا پیغمبر رسالت بیا نہیں رب زما امام اعظم کائنات نلاڑو لیکن دلتا داغا قوال بیانی گی اللہ ابو بکر لاڑو اقوال بیانی گی عمر دنیا سے گئے اقوال رہ گئے عثمان کی حیا کی داستانیں میرے مدرسے میں بیان ہو رہے اللہ علی المرتضی لاڑو عبد الرحمن بن ملجم شہید کرو لیکن مدرسہ مدنیہ کے داغا قوال بیانی گی وفارق المدارس العربیہ پاکستان سمرلو جال خور کرے دے 27,000 مدارسو کی رب استا وحدانیت استاد پیغمبر دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صدا اوچتی گی رب مدرسی نا آواز را روان دے الحمدللہ رب العالمین پیارے پروردگار کائنات کی تمام تعریفیں تمام مدحیں تیرے لیے ثابت ہے تو رب العالمین ہے سبحان اللہ اے زراد دنیا آغا خلقو توایا دفرانس آغا سپوتا دخنزیر بچو توایا تولی دنیا توایا چاچی استاد پیغمبر کارٹون جوڑو لو چاچی دا ابو بکر کارٹون جوڑو لو چاچی دا عمر کارٹون جوڑو لو چاچی دا جبریل کارٹون جوڑو لو ورتوایا راشا زما قرآن لگو اورا زما دا قرآن عظمت لگواؤ را راشا عثمانی زنورین نا لگ تپوسو کا خلق دی تپوس کئی عثمان اپنی تمنا بیان کرو عارضو بیان کرو عثمانی زنورین وئی خلقو لغور سرا دممندو نوجوانانو دانشکل سرفروشانو اے دا مدرسی طلباو اے آغا قوم آچی دی مدرسی تا دا جنت پی را دبان راغلے لگواورا زماد پیغمبر عثمان نا چاہتا پو سکڑو عثمان نا تمنا دی صدا عرضو دی صدا جواب ور کئی خلقو زما یو تمنا دا یو می عرضو دا چد قرآن کریم تلاوت کوم او بدی دوران کی مالا مرگ راشی وے سبحان اللہ قرآن کریم تدا سے ناس دے لویا دا قرآن نسخہ پرتا دا او پکم قرآن جی دا آغا وین پرتا دا آغا قرآن اسم دا جاو مسجد ابو بکر القفال شاشی پتاشقن کی ازبکستان کی بروت تے ما پخبل استرگو سوار لسپیری دا آغی زیارت کردے دے عثمان ازی نورین قرآن تناس دے تلاوت چالو دے آیت راورا سی دوڑن بنائی سی پارا دا آخرنائی رکو دا آخرنائی صف دا اعلان کئی فس یکفیکہم اللہ وهو السميع العليم آیتی پورکڑو نیزر آغلا عثمان پتندی باندے او لگے دو دوینی فواری قرآن کریم باندے پریواتے داری پا قرآن باندے پرتی دی لیکن اعلان دا مرگ بواقے شہادت واقے عجیب اعلان کئی کائنات والو لگو رئی دو عثمان حیات آؤ گو
گورا دو عثمان غیرت تاو گورا دو عثمان تمنا تاو گورا دو عثمان عرضو تاو گورا اعلان کئی فزتو رب الكعبہ رب کعبہ کی قسم آج عثمان کو کامیابی مل گئی کہ قرآن کی تلاوت کرتے کرتے موت آ گئی سبحان اللہ سبحان اللہ نئی نئی ذرا بلند آواز سے قادیان کے کتوں کو بھی ذرا سناؤ سبحان اللہ سبحان اللہ وے ان سور کے بچوں کو ذرا سناؤ میں مفتی محمود کی تعریف کیوں کر رہا ہوں غلام غوث ہزاروی کو کیوں یاد کر رہا ہوں جب میرے پاکستان میں ایسے گماشتے بھی پھرتے تھے جو پیغمبر کو بھی گالی اللہ کو بھی گالی جو رسولوں کو بھی گالی امہات کو بھی گالی دیا کرتے تھے انہوں نے ایسے انداز سے لگام لگایا کہ الحمدللہ نن تو وطن عزیز پاکستان کے چی قادیانے خلق علاوئی ماو تاور لا پدوار لا سا پدغ خلقی سکور گو اے سبحان اللہ سبحان اللہ نن الحمدللہ صحابہ کرام ہوتا تو یہ عجیب انداز پریخے دے فاروق عظم رضی اللہ عنہ دے امام الانبیاء شاگرد قرآن راگست دے سنگ راواغستو اول دے پیغمبر قتل پس روان دے دے قرآن عظمت دے اگورا روان دے خلق تپوس کئی این تذہب یا عمر عمرہ چرت روانے عمر وئی لقتل سید المرسلین امام الانبیاء قتل پس روانم لیکن آغا عمر دے کلچ دے خور پا دروازہ رسیدو مختصر وورا ورد بی من دق الباب انا عمر علی الباب عمر پا دروازہ ولار دے اعلان اوری طاہا ما انزلنا علیک القرآن لتشقا الا تذکرتا لمن یخشا تنزیلا ممن خلق الارض والسماوات العلا قرآن پور کا نظر پریوتو خور نہ تپوس کئی خور جانے ذرا بتاؤ لگ رہا تو آیا دا قرآن بسنگوے ما اگور توی لا یمستو الا المطہرون انما المشرکون نجسون مشرکان نجسوی او دی قرآن لاغ سو کلاس نشی ورنے کمچے غسل کی غسلی نوی کڑے پلیتوی اے عمرہ غسلو کا بیاراشا قرآن ہوا یا عمر قرآن رواغستو تور پلاس روان دے امام الانبیاء براجمان دے خاتم الانبیاء تصحابہ وئی اللہ رسولہ عمر را روان دے ارادی خین دی امام الانبیاء ارشاد فرمائلو عمر آج مرید بن کے نہیں بلکہ محمد الرسول اللہ کے مراد بن کے آ رہے ہیں سبحان اللہ نعرہ تکبیر تا تاریخ اپنی ابوت تا تاریخ اپنی ابوت بیا آخ عمر دے دا قرآن ور سر دے آغا عمر دے دے قرآن فرمان ور سر دے آغا عمر دے دے قرآن برکاتے پس سر باندے دی امام الانبیاء محمد الرسول اللہ رئیس الاتقیاء خاتم الانبیاء احمد مجتبہ محمد الرسول اللہ طلوائی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائی عمرہ تجبکم اللہ را باندے دی شیطان در تاغلار بریگ دی بیاد عمر دا مقام شو بیاد عمر دا شان شو عثمان ذی النورین نتا پوسکا ام المومنین عائشہ صدیقہ دا ابو بکر لور دا پخپل باندے بیان کئی دا ابو بکر لور وئی وئی چیز امنگا کور تھا امام الانبیاء تشریف فرماؤ ورڈا بیدو کون آیا من دق الباب دروازہ اڈا بیدا سوک راغلل وی ابو بکر علی الباب امام الانبیاء ورتا دروازہ وی کلاو کا اجازت تے ابو بکر رازا خاتم الانبیاء دغ سے ناس دے ابو بکر راغے فلا خبر اکڑا واپس لارو وی بیا دروازہ اڈا بیدا سوک دے عمر راغے دروازہ کلاو شوا بیا واپس لارو وی بیا ور اڈا بیدو من دق الباب وی عثمان علی الباب عثمان راغے
راغے خاتم الانبیاء صدر برابر کرو نیخ کے ناس تو ام المومنین وی امام الانبیاء ورسر خبر اکڑے وی چکل واپس لارو ما تپوس اکڑو دا اللہ رسولہ میرے بابا جان زما بابا جان ابو بکر راغے تاسو زین نے خوزی دلے عمر راغے تاسو نخوزی دی عثمان راغے تاسو صدر برابر کرو نیخ کے ناس تی وجہ صدا خاتم الانبیاء ورتوی عائشی کل چو عثمان راغے تو عثمان دا حیان محمد الرسول اللہ لحیا ورزی سبحان اللہ دا عثمان دا حیان محمد الرسول اللہ لحیا ورزی دا پیغمبر شاگرد دے علی المرتضان دا پوسکا خبیب بن عدی نے تپوسکا سعد بن ابی وقاص نے تپوسکا عمر بن ابی وقاص نے چی چھوٹا معشوم دے ورکوٹ معشوم دے میدان کارزار کے اعلی کلمت اللہ دپارا قرآن دپارا فدعو لاسو باندی تر چلی کافرانو ناخ پی وہی اغیل املاگانی کٹ گئی او بیائی او تر راخلا عمر چکل میدان کارزار تتلو جڑا کئی جاڑی یا رسول اللہ اجازت راکا خاتم الانبیاء وی تور کوٹے تی جہاد لنشد لے اغوی دے کافرانو زما قرآن بیزت کڑے دے دے کافرانو زما پیغمبر پورے خندا کڑے دا دا اللہ رسول اجازت راکا خاتم الانبیاء اجازت ورکڑو فدولا سے تورنی ولی دا ورکوٹے معشوم دے خلق کٹ گئی لیکن اچانک دے کافر تور راغلا فمیانزے کٹ کڑو پر رفاقت محمد الرسول اللہ پر نخدو دا پیغمبر دا مدرسی عجیب شان دے مخی ورزو کی کوہاٹ کی پا یو مدرسہ کی دریپنزوس ماشومان دریپنزوس نابالغ ماشومان پا کشتائی کے کیناستل او دا دریپنزوسو جنازے ہوشی دریپنزوس کشتائی کے کیناستل دریپنزوس دوب شو دا دریپنزوسو جنازے ہوشوے لیکن پدے کے پینزل لسیوزل راو یستے شو شل بیا راو یستے شو نور بیا راو یستے شو یو ما شم پاتے دے سوک پدوے ما رز راو باسی سوک پدرے ما سوک پس سالورو ما باندے لیکن عجیب خبر داوا زمند کور خواہ کے سوابہ زیدہ کی سین بئی گی چکل گم سڑے پاگی کی دوب شی او لگ رستوی راو باسی نو پڑسی دلے مخی دا خودلو نوی اگل سو گتی ورڈی مخی روانی گی لیکن دغا دا قرآن کریم حافظان پوٹے پوٹے ما شمان چکل پدرے مورز را یستیشی پدوے مورز باندی را یستیشی داغی بدن بلکل برابر دے داغی مخون بلکل برابر دی تبوائی گینی دے اس پا خوب باندی ادشو حتی کی پنہ مورز باندی او ما شم را او یستیشو اگل بلکل پخپل حالت کے برابر فیس بک میڈیا پا دنیا باندی تاک دے زچے اگا مدرسے تلاڑم محتمیم سے بوئی زمان دا کورنا دا سلورو کالو دا معشوم دا وو کالو دا معشوم دا شپگو کالو دا معشوم دا تو کالو دا معشوم وی زمان دا کورنم پی یوزل باندی سلور شپگ جنازی ہوتی وی پی یوزل شپگ جنازی ہوتی دی یو نوجوان راغے الکانو پلارانی راج مکڑیو ٹول مادا غو جذباتو لگ امتحان پزڑکی اغستو یو نوجوان راغے کلین شیو دے اگو ای زما بچے دشپگو خویندو رو رپکی ہم موجودو اگو بیا واقعہ ذکر کئی اگو ای چی بیگا دشپیا بل اشپچوا و ای زما خزی خوب بولی دو پا خوب کے او قتل چی زما ندا یو لاس کٹ شو دے و ای سہر چی دے معشوم وی چی منگا چوٹیانی شو دی استازانم چکر لبوزی وی مور ورتوی چی بچی چکر للا عرشا لیکن پکشتے کے با سفر نکے اگا وی زما دشپگو یاد وو کالو ما شوم دے دغا سڑے پخپل باندے واقعہ ذکر گئی اگا وی چی مور ورت دا ہوئی چی بچی کشتے کے با نزے وی دی ما شوم دا سک دا سکڑو امی جان تا وی امی جان دارا تا ہوا یا چی مال اللہ مرگ را وستے نو ابا کشتے کے مرازی اگا با پہوچا باندے مرازی اگا با دریاب کے مرازی اگا با پا
سفر کی مرازی اذا جاء اجلهم لا يستاخرون عنه ساعتا ولا يستقدمون وداسی موٹے خزولو زہران پاتے شم ومنگ غما شم چی داسی جذباتو خول مرور توی بالکل لارشا دالکانو پلاران طول ناسی ماوی چی دی جذبات بسی اغا پلارانی وی ویوز خوزو منگ مصمم ایرادا دا کنور بچیم کی گی غب دا مدرسی اوی زمنگ چی دی چاو وارد دی چلوی گی مدرسی لبے ورکو وجہ بیانی اغی وی چی منگ وی چی بچے مدرسی تا دیل لیگم دی با قرآن یاد کی بیا با دی دا قرآن ختم کی بیا با روز حشر وی دی با دا اللہ دربار کی زمان سفارش کی لیکن ما تا پتا نو چی دا بچے با دمرزر جنت تزی اس خوب منگ تول اولاد مدرسی ترا لیگو چی دا زر جنت تزی منگم جنت تبوزی وی سبحان اللہ دا پیغمبر مدرسی تم یو معشوم راگے دا مشرکین و بکور کے ناس لے دا مشرکین و بکور کے یو معشوم ناس لے تول مشرکین را جمع دی او دغا مشرکین خبری کئی چی دی اسرب خار تا گویا دمدینی منوری زود نم یسرب تا یو سڑے راغلے دے غد پیغمبر دعوی کئی غد محمد ویلشی پوٹے معشوم پہ اجتماع کے ناستے دا ٹولو خپلوان امیانس کے اغا معشوم وی صلی اللہ علیہ وسلم خاندان ورتوی اے بچیا تر ورتوی پلاری مردے کند موری دا او پا عربو کی رواج دا او چی چابا پاس پباندی سورلی نشو گولے چابا تورا نشو چلولے اگو تبا وراست نمیلاوی دو موری کند دا دا پلار وراستی تر قبض کڑے دے معشوم بچے دے نی رو رشتا نی خورشتا اگا معشوم وی صلی اللہ علیہ وسلم تر ورتوی بچیا بیاد دی پیغمبر بارکی بیادی سڑی تا دعا ہونکی اغماشم بیاوی چاچا جانا مجبور امچد دنم راشیز ضرور وی ما چی صل اللہ علیہ وسلم تر ورتوی بچیا دا کور نبدی اوباسو اغا ورتوی معشوم ورتوی گھر سے نکلنا بھی منظور خاندان کو چھوڑنا بھی منظور کھانا نہ ملے یہ بھی منظور امی جان نہ ہو یہ بھی منظور اپنے پرائے کچھ بھی نہ ہو یہ بھی منظور مور منوی راتا منظور دا خاندان منوی راتا منظور دے روٹائی نوی راتا منظور دے پوشاک خوشا لے نوی راتا منظور دے پس پرد محمد الرسول اللہ مدرسی تبا ضرور زما وے سبحان اللہ دا دا پیغمبر زمانہ دا ترور دوی دا کور با دیو باسم میں کوئی پرواہ نہیں دا کور نے یستو ویزا دا پیغمبر مجلس تور شدی کور تبیارا نشی معشوم چی روان دے پوگے سادر چولے دے ترور لاواز ورکو ادرے گا ترور لاواز ورکی وی ادرے گا چی ادرے دو ورتے وی بچیا دا کپڑی چی دی ویدا زمنگ دی دا اوباسا بربند پیغمبر مجلس تورشا معشوم چی دے اگا چی کپڑی اوباسی بر گوری خکت گوری کپڑی کا اوباسم حیا میزی کنی اوباسم دا کورمے کنی اوباسم مشرک جوڑے گم معشوم دا سی کپڑی اوباسی موری ورتے او کپڑا ویشتا اگا کپڑی دا بدن نتا اکڑا تلالو امام الانبیاء راغے امام الانبیاء تپوس کئی مسمو کا نمدی سدے وے انا عبدالعوزا امام الانبیاء ورتوی نن نپست عبدالعوزا نی بلکہ عبداللہ دا پیغمبر پلاسی ایمان روڑو پیغمبر ورتوی کپڑی دی چر تلاڑی وے تررانا غستی دی مالم پاتی جیدادم پاتی مورم پاتی خاندانم پاتی اغم آشوم اغم ورتوی یا رسول اللہ بربند پدی یو کپڑا کستا مجلس تر آغلے امام الانبیاء عمر
لے گلو کور تلاڑ شا زمات کورترا واخلا دتے واچوا امام الانبیاء کورتے روڑا اغما شمتے واچولا چکل کورتے واچولا و یا رسول اللہ مات دعا ہوکا چی میدان کارزار نوا پسرا نشم فمیدان کارزار کی تیرون چلی گی غشی چلی گی نیزی چلی گی معشوم آواز اکڑو آواز کئی دیکھئے او صحابی راگے یا رسول اللہ بل رزنیم معشوم سل گئے وئی تیز اتبیدہ اوستاس سنو مخلی امام الانبیاء پا منڈا منڈا لارو دا پیغمبر پا پتون سر کے خود اوسائے ورکڑا کفنیم دا پیغمبر سادرو گرزے دو قبر تم پیغمبر کسکڑو امام الانبیاء اغل عبداللہ البجلینم کے خودو پیغمبر مدرسے تراغے اللہ مقام ورکڑو نن ماو تام بچے مدرسے تراغے لے دے اللہ با مقام ورکی لیکن زما عزیزانو سنگ ما نمخ کے فاضل مکرم ہوئے مدرسے تا آسی نیو راغلی من با انشاءاللہ پخپل زندگے کے دا مدرسے ہر ضرورت پورا کو انشاءاللہ نلا سوچت کہی رہتا ہوا ہی ہر ضرورت پا دا مدرسی پورا کوئی انشاءاللہ ننا پچھا گباندی ہوا ہی ورسر پورا کوئی بے انشاءاللہ دا علماء قدر با پا ایمان ایمان نن نبات سوک سوک کئی لا سوچت کئی او پچھا گا ہوا ہی رسط اللہ سو نباز اخکت ہے یہ رادی مخینخ کاری دا علماء قدر با پا ایمان ایمان سوک سوک کئی لا سوچت کئی دا علماء قدر با کوئی انشاءاللہ بچی با مدرسی ترالی گو انشاءاللہ دا مدرسی مدد با کوئی انشاءاللہ مدرسی تب دعا کوئی انشاءاللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین